خىتاي ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان خاراكتېر قىرغىنچىلىقى. ئاپتورى: مەۋلان ياسىن. خىتاي ئۇيغۇرلارغا جىسمانىي قىرغىنچىلىق، ئىدىيە قىرغىنچىلىقى ۋە مەدەنىيەت قىرغىنچىلىقى بىلەن بىر ۋاقىتتا خاراكتېر قىرغىنچىلىقىنى تەدرىجىي يولغا قويدى. ھەدىستە ئېيتىلىشىچە، ساھابىلەرنىڭ بىرى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئىسلامنى بىر سۆز بىلەن ئىپادىلەپ بېرىشنى سورىغاندا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم «خاراكتېر» دەپ جاۋاب بەرگەن ئىكەن. ھەقىقەتەن خاراكتېر دېگەن بىر دىن، بىر مىللەت، بىر ئائىلە، ھەتتا ھەر بىر شەخسنىڭ ئۈست قۇرۇلمىسىنىڭ ئۇل تېشى، زامانىۋى قىممەت سىستېمىسىنى بەرپا قىلغان، زامانىۋى مەدەنىيەتنى ۋە زامانىۋى سىياسىي تۈزۈمنى بارلىققا كەلتۈرگەنلەر نەق شۇ ئالىيجاناب خاراكتېرگە ئىگە كىشىلەر. خاراكتېر دېگەن ئادەمنىڭ خىسلەت-پەزىلىتى، ئىززەت-ھۆرمىتى، ئوي-خىيالى، مىجەز-تەبىئىتى قاتارلىق ئامىللاردىن توپلانغان ئالاھىدىلىك بولۇپ، بۇ ئادەمنىڭ ئۆسۈپ يېتىلىش جەريانىدا تەدرىجىي شەكىللەنگەن ھېسسىيات تەجرىبىسى، ھەرىكەت ئەندىزىسى ۋە قىممەت تەپەككۇرىنىڭ يەككە ئالاھىدىلىكى. بىر ئادەمنى باشقىلاردىن پەرقلەندۈرىدىغان، بىر مۇسۇلماننىڭ ئېتىقادىنىڭ مۇكەممەللىكىنى ئۆلچەيدىغان، بىر مىللەتنىڭ گەۋدىسىنى ئەكس ئەتتۈرىدىغان تۇراقلىق پسىخىكا سۈپىتى. خاراكتېر بىر ئادەمنىڭ ياشاش شەكلى، ياشاش ئۇسۇلى، ھەتتا ئىنسانلارنىڭ تەقدىرىنىمۇ بەلگىلەيدۇ. بىر مىللەت دېگەن ئىنسانىيەت تارىخىدا ئورتاق تىل، ئورتاق رايون، ئورتاق ئىقتىسادىي تۇرمۇش ۋە ئورتاق پسىخولوگىيەلىك سۈپەت بىلەن ئورتاق مەدەنىيەتتە شەكىللەنگەن ئورتاق گەۋدە. ئاكتىپ خاراكتېر بىر شەخسنىڭ ۋە شۇ شەخسلەردىن تەركىب تاپقان بىر مىللەتنىڭ ئاكتىپ ھاياتىنى يېتىلدۈرۈپ چىقىدۇ. شۇنىڭدەك پاسسىپ خاراكتېر پاسسىپ ھاياتنى ھەدىيە قىلىدۇ. بىر مىللەتنى يوقىتىشنىڭ ھالقىلىق بىر جەريانى بولسا، شۇ مىللەتكە تەۋە ھەر بىر شەخسنىڭ خاراكتېرىگە قىرغىنچىلىق قىلىش. ئاكتىپ خاراكتېر ئادەمنىڭ كۈندىلىك تۇرمۇشىغا قوماندانلىق قىلغان مىللەتتە ئالىيجاناب ھەققانىي پەزىلەت. مۇستەقىل ئەركىن بولۇش ئىدىيە، ئۆزىگە قاتتىق تەلەپ قويغان ئاڭ، ئۆزىگە بولغان تولۇق ئىشەنچ، مېھرىبانلىق، كەڭ قورساقلىق، شەيئىلەرگە چۈشىنىش ھاسىل قىلالايدىغان ۋە قۇلاق سېلىپ ئاڭلىيالايدىغان تەمكىنلىك، يۇمۇرىستىكىلىق بىمالال سۆزلەش، ئالىيجاناب پاك پەزىلەت، قەيسەر ۋە تېز پۈكمەس جاسارەت، مۇلايىم ۋە ساپدىللىق پۇراپ تۇرىدىغان ئادىمىيلىك، ئادىل ۋە شەخسىيەتسىز ئۆرپ-ئادەت قاتارلىقلار ئۇلۇغ مەۋجى ئۇرۇپ تۇرىدۇ. ئۇيغۇرلار تارىختا مۇشۇنداق خاراكتېر بىلەن تولغان ۋە ئېنىقلىما بېرىپ كەلگەن ئىدىغۇ. مۇشۇنداق ئېسىل ئامىللار بىلەن تاۋلانغان ئەزىز مىللەت ئىدىغۇ. خىتاي ئۇيغۇرلارغا جىسمانىي قىرغىنچىلىق، ئىدىيە قىرغىنچىلىق ۋە مەدەنىيەت قىرغىنچىلىقى بىلەن بىر ۋاقىتتا خاراكتېر قىرغىنچىلىقىنى تەدرىجىي يولغا قويدى. ئۇيغۇرلارنى ئاكتىپ خاراكتېردىن پاسسىپ خاراكتېرگە تولغىدى ھەمدە كۆزگە كۆرۈنەرلىك نەتىجىگە ئېرىشتى. بۇ ئۇلۇغ ۋە ئالىيجاناب ئۇيغۇر مىللىتىنىڭ خاراكتېر قۇرۇلمىسىنىڭ ھالقىلىرىغا ۋە ئۇلىنىشلىرىغا ھازىر ئاجىز، قورقۇنچاق، چۈشكۈن، شاللاقلىق، بېشەملىك، تەپ تارتماسلىق، پەسكەشلىك، قوپال، بوشاڭلىق، چىرىكلەشمەك، شەپقەتسىز، يوق نەرسىلەرگە تالاش-تارتىش قىلىش، سۆرۈن، ئۆلۈك، قاشاڭ، دۆت، ھەسەت قىلىش، قىزغىنىش، خۇدۈكلىنىش، ئاغرىنىش، نارازى بولۇش، ئەرزىمەس ئىشلارغا ئاچچىقى كېلىش، خۇشامەت قىلىش، توخۇ يۈرەك، تەخسىكەشلىك، قۇل مىجەزلىك، غالچى مىجەزلىك قاتارلىق پاسسىپ رەزىل ئامىللار بۆسۈپ كىرىپ، ئۇيغۇرنىڭ ئاكتىپ خاراكتېرىنى پارچىلاپ، ئۈزۈپ، ئېگىپ، تولغاپ ۋە بۇلغاپ تاشلاۋاتىدۇ. پاسسىپ خاراكتېر بىر شەخسنىلا ئەمەس، بىر مىللەتنىڭ تراگېدىيەلىك ھاياتىنى يېزىپ چىقىدۇ. بىر مىللەتنىڭ ۋەيران بولۇشىدا ۋە بىر مىللەتنى ۋەيران قىلىشتا چوڭ رول ئوينايدۇ. 100 يىل بۇرۇن ئۇيغۇرلار دۇچ كەلگەن ئىجتىمائىي ئۆزگىرىش، سىياسىي داۋالغۇش، بولۇپمۇ خىتايلارنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈپ كېلىۋاتقان خاراكتېر قىرغىنچىلىقى ئۇيغۇر ئىچىدە ھاياسىزلىق، يالىڭاچلىق ۋە قۇل ئىختىساسلىق قاتارلىق پسىخوپاتىك ۋە چۈشكۈن خاراكتېرنى يېتىلدۈرۈپ چىقىۋاتىدۇ. مەسىلەن، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ۋە ئۇيغۇرلار ئىندىجېنىس دېگەن بايراقلارنى خەلقئارا سەھنىلەردە داغدۇغىلىق تەشۋىق قىلىشى، ئېچىلىۋاتقان ئۇيغۇر ئاكادېمىك يىغىنلار خىتايغا قارشى مۇستەقىللىقنى بايان قىلىدىغان پائالىيەتلەرنى ئېلىپ بارماسلىقى، ئۇيغۇرلار خىتاي بىلەن توي قىلىشى ۋە چوشقا گۆشىنى مەززە قىلىپ يېگەنلىكىنى تىك توكلارغا سېلىشى، بەزى ئۇيغۇرلاردا خىتاي بولۇپ كېتىشكە ئىدىيە تەييارلىقى يېتىشكەنلىكى، بۇلارنىڭ ھەممىسى ئاكتىپ خاراكتېرنىڭ بۇلغىنىشى ۋە پاسسىپ خاراكتېرنىڭ يوشۇرۇن يېتەكچى رول ئويناۋاتقانلىقىنىڭ ھادىسىسى، تەسەۋۋۇرى ۋە دەلىللىرى. خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان خاراكتېر قىرغىنچىلىقىنى ئىككى تەرەپتىن ئانالىز قىلىشقا توغرا كېلىدۇ. شەخسلەرگە ئېلىپ بارغان خاراكتېر قىرغىنچىلىقى. يالغان ياۋىداق سۆزلەر ئارقىلىق ئۇيغۇر ئىچىدىكى مەشھۇر شەخسلەرنىڭ قەلبىگە ئورۇن ئالغان ئەربابلارنىڭ خاراكتېرىگە قىرغىنچىلىق سېلىش ئارقىلىق ئۇلارنىڭ ئوبرازىنى بىچارە، رەزىل، پەس، قوپال، قاراڭغۇ، چىرىك، بۇزۇق قىياپەتكە ئايلاندۇرۇپ، ئۆزىنى قويىدىغان يەر تاپالماس قىپ قويۇپ، ئاندىن ئاممىۋى سورۇنلاردا قەستەن يالغان، بۇرمىلانغان، كۆپتۈرۈلگەن، كىشىنى ھاڭ-تاڭ قالدۇرىدىغان جىنايەت ۋە سەتچىلىكلەرنى توقۇپ چىقىپ، ئۇلارنىڭ خاراكتېرىگە كەمسىتىش، قەست قىلىش، تۆھمەت قىلىش ۋە ھۇجۇم قىلىش ئۇسۇللىرىنى قوللىنىپ، بۇنىڭغا ئۇلاپ يەنىمۇ ئىلگىرىلەپ، ئىجتىمائىي پسىخولوگىيەدىن پايدىلىنىپ، جامائەت پىكرىنى كونترول قىلىپ، نىشاندىكى كىشىلەرنىڭ ئوبرازى، ئىناۋىتى ياكى ماركىسىنى يوقىتىپ ۋە ئۆلتۈرۈپ كەلدى. ھەمدە ئامال بار ئاممىۋى تاراتقۇلاردىن پايدىلىنىپ، ئۇيغۇر ئەربابلىرىغا ئېلىپ بارغان كەمسىتىشىنى مۇبالىغە قىلىپ كۆرسىتىپ، ئىشنىڭ ھەقىقىي تەرىپىنى بىلمەيدىغان كىشىلەرنى بۇ توقۇلما ھېكايىلەرنى قوبۇل قىلىشقا يېتەكلەپ، ئىشنىڭ ھەقىقىي تەرىپىنى بىلىدىغان كىشىلەرنىڭ زۇۋانىنى تۇۋاقلاپ، بۇ خاراكتېر قىرغىنچىلىقىنىڭ ھەققانىيلىقىنى ئىسپاتلاپ كەلدى. بۇ خاراكتېر قىرغىنچىلىقىغا ئۇچرىغان ئۇيغۇرلار مىللىي قەھرىمانلار، مەسىلەن، سابىت داموللام، غېنى باتۇر، سادىر پالۋان، ئىبراھىم ئىسمائىل ۋە بارلىق بىرىنچى، ئىككىنچى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇشىغا تۆھپە قوشقان قەھرىمان ئەزىمەتلەر ۋە ئىككىنچى جۇمھۇرىيەت ۋەيران بولغاندىن كېيىن مۇستەقىللىقنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلغان بارلىق پىداكارلار. مەدەنىيەت ۋە ئىلىمدىكى ئاتاقلىق كىشىلەر، مەسىلەن، تۇرغۇن ئالماس، ئابدۇرېھىم ئۆتكۈر، ئەرشىدىن تاتلىق، ئابلىز مەخسۇم قاتارلىق بارلىق ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر مەدەنىيىتى، ئۇيغۇر كىملىكى ۋە ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان ئادالەتسىزلىكلەر ھەققىدە ئانچە-مۇنچە بىر نەرسە يازغانلار. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، تۇرغۇن ئالماس ئىدىيەسىنى باستۇرۇش ئارقىلىق پۈتۈن ئۇيغۇر زىيالىيلىرىنىڭ زۇۋانىنى يۇمدى. ئۇلارنىڭ ئىدىيەسى ۋە مەنىۋى خاراكتېرىنى قەست قىلدى. دىنىي ئەربابلار، مەسىلەن، چىڭگىزخان داموللام، مۇھەممەد سالىھ داموللام، نەزىر چىراغ، توي تۆكۈن ۋە مەسچىت قاتارلىق ئاممىۋى سورۇنلاردا ئاللاھنىڭ ئىرادىسىگە بويسۇنۇش توغرۇلۇق سۆزلىگەن بارلىق دىنىي زاتلار. سىياسىي ئىشتىراك گۇمانىغا چۈشكەنلەر، مەسىلەن، خىتاي تەرەپتىن مۇستەقىل ئىدىيەسى بار دەپ قارالغانلار، ئۇيغۇر كىملىكى ھەققىدە پىكىر قىلغانلار ۋە يازما يازغانلار، كىچىككىنە سىياسىي ئاڭ سېزىمى بارلار، ھەتتا ئۆزلىرى تەربىيەلەپ يېتىشتۈرگەن نۇر بەكرى ۋە مۇزەپپەردەك خىتاينىڭ ئىچكى سىياسەتلىرىدىن ئاز-تولا خەۋەر تاپقانلار. سودىگەر كىشىلەر، مەسىلەن، رابىيە قادىر، مەمتىمىن قاراجىم، ئابدۇرېھىم ئاغاچ، نۇرتاي ھاجى قاتارلىق بىر يۈرۈش كارخانىچى، سودا ساراي سالغان، بىناكارلىق ۋە يەرلىك مەھسۇلاتلارنى ئىمپورت-ئېكسپورت قىلىش شىركەتلىرىنى قۇرغانلار، قاشتاش، ئالتۇن ۋە كۆمۈر قاتارلىق كانلارنى ئاچقانلار، خەلقئارا تور ۋە يۇمشاق دېتاللارنى ئىجاد قىلغانلار. بۇنىڭ ئەڭ تىپىك مىسالى، نۇر بەكرى ھەتتا ئاتالمىش ئاپتونومىيە قۇرۇلتىيىدەك بىر چوڭ يىغىندا رابىيە قادىر خانىمغا جىنسىي قارا چاپلىدى. ئارتىسلار ۋە تور چولپانلىرى. ئازراق مىللىي غۇرۇرى بار سازەندە، ناخشىچى، ئۇسسۇلچى، كىنو چولپانلىرى. يەنى خىتاي شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ھەرىكەتلەردە، مىسالەن، سوتسىيالىستىك تەلىم-تەربىيە، ئوڭچىللىققا قارشى تۇرۇش، يەرلىك مىللەتچىلىككە قارشى تۇرۇش، باندىتلارنى تازىلاش، ئۈچكە قارشى تۇرۇش ۋە بەشكە قارشى تۇرۇش، مەدەنىيەت ئىنقىلابى، كۈرەش قىلىش، پىپەن قىلىش، ئۆزگەرتىش قاتارلىق ساناپ تۈگەتكىلى بولمايدىغان ھەرىكەتلەردە سەل-پەل نام-ئاتىغا بار ئۇيغۇرلارنىڭ بوينىغا ھەر خىل رەسۋا قىلىشنى نىشان قىلغان ھاقارەتلىك سۆزلەر يېزىلغان تاختايلارنى ئېسىپ، بېشىغا ھاقارەت سۆزلەر يېزىلغان ئۇزۇن قەغەز قالپاقلارنى كىيدۈرۈپ، بازارمۇ بازار، كوچىمۇ كوچا، مەيدانمۇ مەيدان، مەكتەپمۇ مەكتەپ، يېزىمۇ يېزا سازاي قىلغانلارنىڭ سانىنى ساناپ چىققىلى بولامدۇ؟ بۇ خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن خاراكتېر قىرغىنچىلىقىنىڭ قانچىلىك ئىنچىكە ۋە ۋەھشىيلىكىنىڭ بىر كىچىكلىتىلگەن كارتىنىسى. ئۇيغۇر مىللىتىگە ئېلىپ بارغان خاراكتېر قىرغىنچىلىقى. خىتاي دۆلەت ئاپپاراتى ئۇيغۇر مىللىتىگە يۈرگۈزۈۋاتقان ئومۇميۈزلۈك خاراكتېر قىرغىنچىلىقىنىڭ ھەرىكەتلەندۈرگۈچىسى ۋە ئىجرا قىلغۇچىسى. خىتاي بارلىق دۆلەت ھاكىمىيىتى ۋە بايلىق مەنبەسىنى ئىشقا سېلىپ، ئۇيغۇرلارغا ئەخلاق، سەمىمىيەت، شۆھرەت، ئابرۇي ۋە شەخس قىممەت جەھەتتىن ھاقارەت ۋە تۆھمەت قىلىپ كەلدى ۋە قىلىۋاتىدۇ. خىتاي ئەزەلدىن ئالدى بىلەن تەشۋىقات ئاپپاراتلىرى، ئاخبارات ۋاسىتىلىرى، گېزىت-ژۇرنال، ھەر خىل يىغىنلار ۋە تورلاردىن پايدىلىنىپ، ئۇيغۇرلارنىڭ نوپۇزلۇق ۋە مەشھۇر زاتلىرىنىڭ نامىنى بۇلغاپ رەسۋا قىلىپ كەلدى. بۇلارنىڭ خاراكتېرىگە قىرغىنچىلىق قىلىپ، ئاندىن قولىدىكى ئەدلىيە ئورگانلىرىدىن پايدىلىنىپ، بۇلارغا چاپلىغان جىنايەتلىرىنى قانۇنلاشتۇردى ۋە جازاغا ھۆكۈم قىلدى. بۇ خىل دۆلەت ئاپپاراتى ئارقىلىق پۈتۈن ئۇيغۇر مىللىتىگە ۋە بۇ مىللەتتىكى نىشانلىق شەخسلەرگە ئېلىپ بارغان خاراكتېر قىرغىنچىلىقى ئېلىپ كەلگەن زىيانكەشلىكنىڭ كۆلىمى ئىنتايىن كەڭ ۋە چوڭقۇر. خىتاي بۇنداق قىرغىنچىلىق ئارقىلىق پۈتۈن ئۇيغۇر مىللىتىنى يوقىتىش ياكى قۇل ئورنىغا چۈشۈرۈپ قويۇشنى نىشان قىلغان. خىتاينىڭ قەستەن ئېلىپ بارغان بۇ تۆت خىل قىرغىنچىلىقى ئالدىدا ئۇيغۇرلار ئۆزىنى قوغداش ئىقتىدارىدىن ۋە ئىمكانىيىتىدىن تامامەن ئايرىلىپ قالغانلىقىنى ھېس قىلدى ياكى ھېس قىلدىمۇ؟ 2016-يىلدىن باشلاپ ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقنى تەكشۈرۈپ باقساق، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ داڭلىق ئارتىس، سودىگەر، كارخانىچى، دىنىي زات، زىيالىي ۋە ھەر ساھەدىكى مەشھۇرلىرىغا ئېلىپ بارغان قىرغىنچىلىقىنى تەكشۈرۈپ باقساق، بۇ قىرغىنچىلىقنىڭ مۇنداق ئالاھىدىلىكلىرى بار. ئاۋۋال خارلاپ، ئاندىن زىندانغا تاشلاش ياكى ئۆلتۈرۈش. ئاۋۋال ئىھانەت قىلىپ، ئاندىن بارلىق مال-مۈلكىنى تارتىۋېلىش. ئاۋۋال ھاقارەتلەپ، ئاندىن قۇل قىلىش. ئۆلتۈرۈش ئارقىلىق جېنىنى ئالدى ۋە مال-مۈلكىنى مۇسادىرە قىلدى. قۇل قىلىش ئارقىلىق ئىدىيىسىگە ۋە خاراكتېرىگە قاتىللىق قىلدى. بولۇپمۇ ئىدىيىسىنى ۋە خاراكتېرىنى يوقىتىشتا خىتاي زور نەتىجىگە ئېرىشتى. بۇنى نۇرغۇن چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇ قىرغىنچىلىق ئالدىدا سۈكۈتتە تۇرۇش ئارقىلىق خىتاي بولۇپ كېتىشكە ئىدىيە ۋە پسىخولوگىيە تەييارلىقىنى تاماملاۋاتقانلىقىدىن بايقىۋالغىلى بولىدۇ. خىتاي ھەر قېتىم كەڭ كۆلەمدە جىسمانىي ئىرقىي قىرغىنچىلىققا ئۇلاپ، كۆلەملەشكەن خاراكتېر قىرغىنچىلىقىنى يولغا قويۇپ كەلدى. خاراكتېر قىرغىنچىلىقىنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ كېلىدىغان تېررورلۇق تەسىرى تېخىمۇ ۋەھشىي. چۈنكى پۈتۈن ئۇيغۇرلار بىر قورقۇنچلۇق مۇھىتتا ياشايدۇ. خۇددى ئۇيغۇر يازغۇچىسى تاھىر ھامۇت ئىزگەلنىڭ «كېچىدە تۇتقۇن قىلىشنى كۈتۈش» ناملىق ئەسىرىدە تەسۋىرلەنگىنىدەك، ھەر بىر ئۇيغۇرنىڭ يۈرىكىدە بىر ۋەھىمىلىك كەيپىياتىنى پەيدا قىلىدۇ. خاراكتېر قىرغىنچىلىق خىتاينىڭ پۈتۈن ئۇيغۇرلارنىڭ ئىنسانىي پەزىلىتىنى مەھرۇم قىلغان، قان ئاقمىغان قىرغىنچىلىق. پۈتۈن ئۇيغۇرنىڭ پسىخىكىلىق خاراكتېرى، ئىجتىمائىي خاراكتېرى ۋە سىياسىي خاراكتېرىگە ئېلىپ بارغان ئومۇميۈزلۈك قىرغىنچىلىق. بۇ نېمە دېگەن ئادەمنى چۆچۈتىدىغان ۋە قورقۇتىدىغان كۆرۈنۈش-ھە؟ بۇ ئارقىلىق خىتاي ھەر بىر ئۇيغۇرنىڭ خاراكتېرىنى پۈتۈنلەي ۋەيران قىلىپ، ياشاش بوشلۇقىنى سىقىپ، ياشاش ئىقتىدارىنى يوقىتىپ، بىر غۇرۇرسىز، قىممىتى يوق بەلگىگە ئايلاندۇرۇپ قويماقچى. چەت ئەلدىكى ئۇيغۇرلارمۇ بۇ خاراكتېر قىرغىنچىلىقىدىن قۇتۇلغىنى يوق. خىتاي چەت ئەلدىكى ئۇيغۇرلارغا نازارەت قىلىش، پاراكەندىچىلىك سېلىش ۋە قورقۇتۇش، شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئاكتىپ ئۇيغۇرلار ئارىسىغا سىياسىي مەسىلە، ئىقتىسادىي مەسىلە ۋە ئەر-ئايال مەسىلىلىرىنى ياساپ چىقىپ، نىشانلىق كىشىلەرنىڭ خاراكتېرىنى بۇلغايدۇ ۋە شەرمەندە قىلىدۇ. خاراكتېر بولسا بىر مىللەتنىڭ ئىززەت-ئابرۇيىنىڭ ئالدىنقى شەرتى. ئالىي خاراكتېرنى يوقاتقان مىللەت پىكىر قىلىش ئىقتىدارىنى يوقاتقان ھەم مېڭىسى ئېغىر زەخىملەنگەن ئەخمەق مىللەتكە ئايلىنىدۇ. خاراكتېر قىرغىنچىلىقى بىر مىللەتتىكى ئەدەپ-ئەخلاقنى، ئىنسان تەبىئىتىنى ئېتىقادىنى، ئىنتىلىشىنى، ياخشى-يامانغا بولغان ئۆلچىمىنى تۈپتىن ئۆزگەرتىۋېتەلەيدۇ. ئەركىنلىكىنى ۋە غۇرۇرىنى يوقاتقان بىر ھاماقەتكە ئايلاندۇرۇپ قويىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسلامنى خاراكتېر دېگەن بىر سۆز بىلەن ئىپادىلىنىشىنىڭ چوڭقۇر ئەھمىيىتىنى مۇشۇنىڭدىن چۈشەنگىلى بولىدۇ، ئەلۋەتتە.